در حکومت 14,000 بست دولتی خالی است و روند استخدام کارمندان با مشکلات مواجه شده است. پس از تقسیم اداره‌های دولتی میان سران حکومت وحدت ملی، اکنون نیز 10,000 بست خالی دولتی به دلیل اختلاف موجود میان طرفین پر نمی شود و بیشتر این بست ها از سوی سرپرستان اداره می شود. پلیس جرگه در نشست عمومی روز شنبه به همین دلیل مقام های کمیسیون اصلاحات اداری و خدمات و مقام های وزارت های صحت عامه، معارف و کار و امور اجتماعی را فراخوانده بود. کال کیږي چې د ولایتونو ریاستونو تاسو اعلان کړی دي او هر ولایت ته شل دیرش څلوېښت نفرو نوملیکنه هم بشپړه شوې ده، شارټ لیستي هم تاسو خلاصه کړې ده. زه نه پوهېږم بنا پر کومو ملحوظاتو تاسې تر اوسه پورې امتحان نه اخلئ. که از اکثر ولایت تماس گرفته شده که چوکی معلوم فروخته میشه از 50,000 الا 90,000. این بزرگترین جفا است در حق معلم بیچاره که او مجبور است که ام کار کند و مجبور باشد که حتی رشوت بدهد. وقت تعیین کردیم که چه وقت بزرگوارا جوانها را استخدام میکنند و جوانایی که به بحر غرق میشن و فقر اقتصادی و در این حال مصارف بودجه چی مشکل خود داره. اداره خدمات ملکی میگوید که در حال حاضر 4,000 بست خالی است که بیشتر آن مربوط به وزارت های معارف و صحت عامه می شود. بر اساس اطلاعات از اوایل سال 1395 نزدیک به 25,000 بست تا هنوز خالی مانده است و برخی وزارت ها به دلایل نامعلوم تعداد بست های خالیشان را واضح نساختند. آمار را که ما امروز خدمت شما شریک می سازیم در مجموع 14,654 بست خالی در کل ادارات خدمات ملکی افغانستان داریم. در مجموع به اساس قواعد تشکیلاتی و اصول گزینش شما در هر ساختار الا 3% بست خالی را می توانید تصور بکنید. ما آخرین آماری که دارم از کمیسیون محترم اصلاحات اداری، ما مجموع 15,000 بست خالی داریم که از تقریبا بیشتر از 4,000 ما بست دولتی 15,000 خالی است و تقریبا در حدود 5% خالی میاد. مقام های وزارت معارف میگویند که از 12,000 بست خالی این وزارت 9,000 آن پر شده است و متوقعی آن نیز پر خواهند شد. از سوی دیگر مقام های وزارت کار و امور اجتماعی و صحت عامه از سریع شدن روند استخدام در این دو وزارت خبر می دهند. به صورت مجموعی از 12,899 بست خالی 9,027 بست پروسه استخدامش تکمیل شده و هنوز 3,872 بست خالی هست که زیر پروسه رقابت است. ما بنای حمل سال 1395 2,118 بست خالی داشتیم در مجموع به سطح مرکزی و به سطح ولایت که از اون جمله 1,087 تش به سطح ولایت بود و 536 به مرکز وزارت صحت عامه. البته تا بال یک تعداد زیاد بست ها پر شدن. در حال از این اطلاعات در رابطه با بست های خالی در داخل اداره های حکومتی پرده برداشته می شود که تعداد زیاد از جوانان افغان از فقر شکایت می کنند و وضعیت اقتصادی مردم با گذشت هر روز بدتر می شود. بیشتر ساحات ارزگان هنوز هم در تصرف مخالفان مسلح قرار دارد. از جنگ های جاری در ولایت اروزگان نزدیک به یک ماه سپری می شود، اما نیروهای افغان تنها بر حفظ خط دفاعی ترینکوت اکتفا کردند و در حالت دفاعی قرار گرفتند. برخی از باشندگان اروزگان که به کابل آمدند می گویند که تقریبا تمام ولسوالی های این ولایت در محاصره جنگجویان قرار دارد. آنان بر حکومت انتقاد می کنند که در یک ماه گذشته به وضعیت اروزگان توجه جدی نکرده است. د بازار نه بیرون شرق، غرب، شمال طرف درې سره طرفونه، جنوب ټول طرفونه د مرګ روزګان شپږ ولسوالۍ دي. د شپږ سره ولسوالۍ لارې بندې دي. د خپل د روزګان او د کندهار ترمنځ لوی لارې بنده ده. یوازې بازار دا قدر پاتې دی چې بازار یوې خواته د ګرماو د منده سیمه ده، بلې خواته د تلانی د منده سیمه ده او بلې خواته روټ تیر سوی دي.
بس دغه مابین شردی دی بل اس کی د نور ټول منطقه چې د طالبان تر تسلط لاندې چې و امنیتي کمربندو کې دي هغه هغه خلک دي هغه داخل دغه روزګان دغه کلو دغه بندو خلک دي کوم د کابل څور غلي دي کوم د کندهار څور غلي دي هغه مطلق اندل یو ساتنه کړی ده کوم شران چې کومندان ور غلي دي په لوا کې ناشتي ولی سبا مطلق نه لټ په لوا کې ناشتي مطلق روزګان چې کوم اول ورځ غ دروازو ته جنگ رسیدلې دي دغه یو لويشتم نه دي شاته سوی باشندگان روزگان مسئولان حکومتی را در ناامنی های جاری این ولایت مقصر می دانند و هشدار می دهند که اگر حکومت با روزگان توجه نکند سرنوشت آن مانند کندز خواهد شد. آنان می گویند که به دلیل جنگ در این ولایت نزدیک به 7000 خانواده از خانه هایشان بی جا شده است. دغه جګړو له وجې څخه د روزګان د ټولو ولسوالیو د مرکز په شمول تقریبا د 2000 کسانو په شاوخوا 2000 کورنۍ په شاوخوا کې بیا ځای شوی دي چې د خپلو سیمو څخه کډې کړې دي و امن سیمو ته بعضې د طالبانو سیمو ته کوچنیان یې استولي دي کورنۍ فامیل یې استولی دي هغه کسان چې د دولت په چوکاټ کې قرار درلودې هغه یا د کندهار ولایت ته تللي یا کابل ته تللي دي یا نورو ولایتو ته تللي دي. اما وزارت دفاع ملی میگوید که پلانهای مخالفان مسلح را در ولایت روزگان خونسا کرده و تلفات زیادی را بر آنان وارد کردند و این وزارت همچنان میافزاید که عملیات گسترده‌ای را در همین ولایت علیه جنگجویان آغاز خواهد کرد. زمون کافی قوتونه هلته رسیدلی دي په خپله باندې هغوی ټول ترتیبات اوس لري چې دښمن ته ضربې ورسي او دښمن له منځه ویسي. اساسي مشکل همغه د لارې مشکل دی چې اوس ورباندې ډېر جدي کار روان دی. په خپله په وزارت دفاع کې هم په دې باندې چې په هر شکل کېږي باید لاره خلاصه شي تر څو چې نور کومکونه هم هلته ورسیږي زموږ قوتونو ته او په ضمن کې د خلکو لپاره خوراکي مواد او د هغو مشکلات چې لري هغه رفع شي او په خپله باندې د قوتونو لخوا نه په روزګان کې مشکلات نشته. زموږ کومندو قوتونه نوي قوتونه تازه دم قوتونه هلته رسېدلي دي. انشاءالله په نږدې وختو کې لاره خلاصیږي او هلته به ډېر یو ستر عملیات هم ترسره شي او هغه سیمه به ټوله پاکه شي. باشندگان روزگان در حال مسئولان حکومتی را در ناامنی های این ولایت مقصر می دانند که حکومت بر تجدید تشکیل پلیس روزگان غور می کند و مسئولیت تامین امنیت شاهراه روزگان قندهار را نیز به پلیس قندهار سپرده است. یک شنبه در کابل و شمار زیاد از ولایات کشور بر ضد توهین به حامد کرزی رئیس جمهور پیشین افغانستان نشست ها و تظاهرات راه اندازی شد. در مراسم پنجمین سال روز ترور برهان الدین ربانی در تالار لوی جرگه تعداد از افراد بر ضد حامد کرزی رئیس جمهور پیشین شعار دادند. پس از این رویداد اعضای شورای ملی، بزرگان قومی و کاربران شبکه های اجتماعی در کابل و ولایت کشور این عمل را محکوم کردند و آن را یک برنامه از قبل تحریزی شده بر ضد حامد کرزی رئیس جمهور پیشین خواندند. حامد کرزی هغه مشر دی چې د ټول افغانستان لپاره قربانی ورکړی، د ورور یې د لاسه ورکړی، د کاکا زوی یې د لاسه ورکړی، د کاکا یې ورکړی، پلار یې ورکړی دی او خپل ژوند یې څلور وارې د تهدید سره مخامخ کړی دی او فعلاً هم په تهدید کې دی. هغه د کندهار لپاره نه دی بلکې د ټول افغانستان لپاره. مغرضانه سوی دی، دا قصدن سوی دی، دا حتماً د دې تر شا لاسونه سته. نو موږ د دغه موضوع سره هیڅ وخت آینده موافقه نه لرو. در همین حال اعضای شورای اتحاد اقوام لوی قندهار اینجا در کابل گرده هم آمدند تا این عمل را محکوم کنند. آنان توهین به کرزی رئیس جمهور پیشین را عمل عمدی و پلان شده می خوانند و برای جلوگیری از این گونه رویدادها بر اتهام اقوام تاکید می کنند. آنان همچنان توهین به غازی امان الله خان و حامد کرزی رئیس جمهور پیشین در تالار لوی جرگه را توهین به استقلال و وحدت ملی افغانستان می خوانند. افغانستان د استقلال ګټونکو غازی امان الله خان ته په سپک نظر کتلی، د افغانستان استقلال ته، د افغانستان ملت ته، د افغانستان تاریخ ته په سپک نظر کتلی دي. او هغه چا چې د افغانستان پخوانی ولسمشر جلالت مآب حامد کرزی ته سپک نظر کړی، د افغانستان ټول ملت ته یې سپک نظر کړی دی. ډیر درون مشر دی او زه ورته ډیر د زړه نه احترام لرم. دوی نه شخصیتونه جوړ کړه او همدغوی بیرته د حامد کرزی غوندې شخصیت ته هم درناوی ونه کړ. نو موږ ته څه سبق راکوي؟ وای په درنو درون، په سپکو سپک. دغه کومه غلطي یا کومه اشتباه چې دوی وکړه دې موږ ته دا فرصت را پیدا کړي چې موږ مشران به سره راټولیږي او تعهد به کوي، لاس به سره ورکوي، اول د دې وطن د جوړ او د سولې لپاره، دویم د هغه خلکو لپاره به تصمیم نسی
سی آغا دی وطن تا بدبختی راوری ده وست اون بدبختی راوری داغ امیت خان کرزی و چې ستا هر شهید ته عزت وبخشي، ستا هر ژوندی د سیاله سره برابر کړي، لکه چې ورته اشاره وسوه هره تفه یې درکړه، هر پوهنتون یې در په نامه کړي، هر منار یې در په نامه کړي، هر ورځ یې در په نامه کړه. برته هغه دلته د یو پیر او د یو موژک کیسه ده، دې ته مو مه مجبوره کوه چې ولځه برته موژک سه، کیسه ډېره اوږده ده. از سوی دیگر تعداد زیادی از افراد در ولایت کشور به هدف محکومیت این عمل دست به تظاهرات زدند و خواهان افشاسازی هویت عاملان این رویداد شدند. آنان حامد کرزی رئیس جمهور پیشین را به حیث زعیم ملی افغانستان یاد کردند و از تنظیم کنندگان این نشست خواهان معذرت خواهی رسمی شدند. شخصا دکتر عبدالله په دغه جلسه کې بی تفاوته پاتې سوی دی او رسما بخښنه نه ده غوښتې د جلالت محب ولسمشر څخه. که دا ونه غواړي دا لړۍ به جریان ولري، بیا به د دې بوران ختمېدل قطعا نه وي، په ټوله مملکت کې به دا بیا بل حالت ته ورسېږي. د لار نه لکو چې دغه د سړی د ایرانه ولي یا دکتر عبدالله په خپله بخښنه ونه غواړي، نو هغه ته توهین، هر افغان ته توهین دی. نو زه د جلالت مآب موجوده ولسمشر غني صاحب نه دا غواړم چې دا مسأله عدلي تعقیب ته واچوي، هدایت ورکړي تر څو د ملي زعماو د توهین دغه بد سنت او رواج دې ته د پای ټکی کېښودل شي. در همین حال حزب انسجام ملی اعضای حزب جمعیت و شورای علمای بدخشان در ملاقات با حامد کرزی رئیس جمهور پیشین این عمل را محکوم کردند و آن را توهین به زعمای ملی کشور خواندند. شورای علمای بدخشان در اعلامیه رسمیش گفته است که شورای علمای بدخشان توهین به حامد کرزی رئیس جمهور پیشین کشور در تالار لوی جرگه را محکوم می کند و آنانی که بر ضد رئیس جمهور پیشین شعار دادند را از جمله هواداران استاد برهان الدین ربانی نمی دانند. دوشنبه یک کمپانی افغان برای نخستین بار در بخش تولید برق گازی در کشور 250 میلیون افغانی سرمایه گذاری می کند. کمپانی تولید برق گاز بیاد که جواز کارش را در سال 2014 به دست آورده است، بر اساس یک توافق جدید با وزارت آب و برق در بخش تولید برق گازی در ولایت جوزجان در سه مرحله سرمایه گذاری خواهد کرد. بر اساس توافقنامه‌ای که روز دوشنبه میان کمپانی برق بیاد و وزارت آب و برق امضا شد، این کمپانی با استفاده از گاز ذخایری یتیم تاغ در ولایت جوزجان برای تولید برق گازی دستگاه تولیدی برق را نصب خواهد کرد. این تولیدات سفازر در بر میگیره که فاز اول 50 مگاوات برق به بهره برداری میرسه، در فاز دوم مقدار تولید به 100 مگاوات و در فاز سوم به 192 مگاوات که فعلا فقط شورای عالی اقتصادی دولت 50 مگاوات یا فاز اول مورد تایید قرار داده. در ظرف این سما اینا باید تکنولوژی مورد استفاده برای تولید گاز و تولید برق از گازر معرفی کنند که باید تکنولوژی جدیدترین تکنولوژی دنیا و مدرنترین تکنولوژی باشه. این دستگاه تولید برق گازی تا 6 ماه دیگر در 3 مرحله عملا برای تولید برق آماده خواهد شد. برق تولید شده را در اختیار شرکت برشنا می دهد و از این درک هر سال نزدیک به 900 میلیون دلار بر عواید دولت افغانستان افزایش خواهد آمد. برای این پروژه برق ذخایر گاز طبیعی منطقه یتیمتاغ شبرغان در نظر گرفته شده، دولت افغانستان در مرحله آغازین سالانه در حدود 900 میلیون افغانی از این پروژه دریافت خواهد کرد. جالب است که تا حال ما برای خرید برق به خارج پول میفرستادیم، ولی بعد از این پروژه پول به خزانه دولت خواهد رسید. بعد از اکمال فاز سوم پروژه عاید دولت حدود 3.2 میلیون افغانی می شود. وزارت آب و برق می گوید که با آغاز صنعت برق گازی از 100 ذخایر گازی کشور مسون و قابل استفاده می گردد و سوی دیگر در بخش تکنولوژی و صنعت از ظرفیت های موجود نیز کار گرفته خواهد شد. تلاش برای نفوذ حکومت و برخی گروه های سیاسی در کمیسیون های انتخاباتی نگرانی های را برانگیخته است. قرار است پنجشنبه آینده کمیته گزینش تمامی کارهایش را تکمیل و فهرست اعضای پیشنهادی به کمیسیون‌های انتخاباتی و گزارشش را بر رئیس جمهور بسپارد.
اما فعالان مدنی از این فهرست و گزارش کمیته گزینش ابراز نگرانی میکنند و میگویند که حکومت و برخی از گروه های سیاسی تلاش هایشان را برای نفوذ در کمیسیون های انتخاباتی افزایش دادند و گفته فعالان مدنی تلاش های آنان به این هدف است تا در انتخابات آینده ولوسچرگا و شوراهای ولسوالی نامزدان دلخواهشان را به موفقیت برسانند. همین قدم ها به شکل درست و به گونه عملی و منطقی از طرف نهادهای حکومتی و نیمه حکومتی به گونه درست تطبیق نمیشه. بنان ما خیلی ها در این ارتباط نگران هستیم. در کل در پروسه انتخابات به شکل عموم سیاسیون، احزاب سیاسی، گروه های سیاسی نفوذ میکنن، نفوذ کردن جای شکی نیست و این نگرانی ماست. در همین خاطر ما حضور نمایندگان جامعه مدنی در کمیته گزینش یک فرصت غنیمت میشماریم. فلان مدنی تاکید میکنند که کمیته گزینش باید پیش از سپردن گزارشش بر رئیس جمهور در مورد افراد وابسته به گروه های سیاسی از دقت بیشتر کار بگیرد تا این مقرری ها سبب جنجالی شدن انتخابات آینده ولوسچرگا و شوراهای ولایتی نشود. فعالین جامعه مدنی از آغاز به کار کمیته گزینش انتخابات استقبال نموده و توقع دارند تا حکومت و گروه های سیاسی از نفوذ و دخالت در کارهای این کمیته بپرهیزند. استقلالیت آن احترام بگذارند، جلوگیری بکنند از نفوذ جنگسالارا، از نفوذ زورمندا، از نفوذ احزاب و گروه های سیاسی، حتی از به وجود آوردن یک فضای 50-50% در کمیته گزینش جلوگیری صورت بگیرد. نگرانی فعالان مدنی در رابطه با گزارش کمیته گزینش به هدف تعیین اعضای کمیسیون های انتخاباتی به حیث کمیشنران در حالی است که اعضای فعلی کمیسیون های انتخاباتی این کار حکومت را غیر قانونی می خوانند و بر ادامه کارشان تا تاریخ تعیین شده تاکید می کنند. وزارت دفاع ملی حملات مخالفان مسلح را در ولایات هلمند و اروزگان دفع کرده است. مخالفان مسلح حملاتشان را بر علاوه کندوز در هلمند و اروزگان نیز تجدید نمودند و ادعا میکنند که ولسوالی های ناوه و خانشین هلمند را تصرف کردند. اما وزارت دفاع ملی سقوط ولسوالی های ناوه و خانشین را رد میکند و میگوید که پس از حمله روز گذشته بر ولسوالی ناوه نیروهای امنیتی از هیچ یک ولسوالی های این ولایت عقب نشینی نکردند. اما سخنگوی والی هلمند میگوید که نیروهای افغان ولسوالی خانشین را ترک کرده و به ولسوالی گنسیر رفتند. زغرد تاسو ته ویم په روښانه توګه ویم چې د هلمند ولسوالۍ کې مشکلات ایجاد شوي و دښمن بریدونه کړي و هلمند ولسوالۍ سقوط نه دی کړی. زموږ قطعات پکې دي، زموږ د کماندو قطعات په خپله د هلمند په ولسوالۍ په خپله په مرکز کې دي، موجود دي، هیڅ نوه مشکل نشته دی. هلته د ناوې ولسوالۍ زموږ په لاس کې ده، د هلمند د ناوې ولسوالۍ. مګر دښمن تحرکاتي جګړه ده، استخبارات یې د منطقې د سیمې استخبارات یې تر شای دي، ورسره مرسته کوي، ورسره کومک کوي، وسلې ورکوي، خونه روزنه ورکوي، افغانستان ته رالیږي چې د افغانستان خلک نارامه وي، د افغانستان خلک ترقي ونه کړي. وزارت دفاع ملی نگرانی ها در رابطه با وضعیت امنیتی اروزگان را نیز جدی نمی خواند و می گوید که کمربند امنیتی ترینکوت مرکز این ولایت نیز تقویت شده است. به گفته مسئولان نیروهای تازه نفس به اروزگان رسیدند و عملیات تصفیه‌ای را بر ضد طالبان مسلح آغاز کردند. خط کمربند امنیتی را در اروزگان ما شروع کردیم، او را تقریبا به پایه اکمال رسیده. خط کمربند در اروزگان آماده شدن، جور شدن. فعلا در اروزگان قطعات ما آماده هستند که تصفیه را آغاز کنند و آغازم کردند و قراره که ما بین ترینکوت و شوالیکوت بسته است، برای او هم قطعات آماده است، عملیات شروع کردند. این در حالی است که وزارت دفاع ملی به روز سه شنبه از آغاز 19 عملیات در 14 ولایت کشور خبر می‌دهد و می‌افزاید که در این عملیات ده‌ها تن از طالبان مسلح کشته و زخمی شدند. چهارشنبه پلیس سرپرست بلخ پس از نشست بروکسل خواهان امتیازات جدید از حکومت می باشد.
سران حکومت وحدت ملی پس از نشست بروکسل در داخل کشور با یک سلسله مشکلات جدی امنیتی و سیاسی دست و گریبانند. حکومت می خواهد که پس از نشست بروکسل تغییرات تازه ای را در کابینه حکومت وحدت ملی به وجود بیاورد. سقوط قندوز، بحران مشروعیت حکومت و تحولات سیاسی جدید به طور همزمان حکومت را زیر فشار آورده است. حکومت می خواهد که پس از نشست بروکسل تغییرات تازه ای را در حکومت به وجود بیاورد. در این تغییرات محمد یونس قانونی به حیث وزیر ارشد، فرهاد عظیمی عضو اولسی جرگه به حیث والی بلخ، فاروق وردک و محمد عمر داودزی به حیث اعضای کابینه در نظر گرفته شدند. عطا محمد نور سرپرست کلونی بلخ خارج از سهم حزب جمعیت خواهان امتیازات جدید از رئیس جمهور غنی است. در این امتیازات مقرری فرد نزدیک به وی به حیث والی بلخ، چندین سفارت و اداره ارگان‌های محل و کمیسیون اصلاحات اداری شامل است. ظاهرا هدف از این تغییرات محدود ساختن صلاحیت‌های عبدالله عبدالله رئیس اجرایه و کاهش فشارهای برخی گروه‌های سیاسی بر حکومت پنداشته می‌شود. در تغییرات جدید، سلامت عظیمی وزیر مبارزه بر ضد مواد مخدر، عبدالرزاق وحیدی وزیر مخابرات و تکنولوژی معلوماتی، همایون رسا وزیر تجارت و دلبر نظری وزیر امور زنان از جمله وزیران خوانده می‌شوند که پس از نشست بروکسل به عوض آنان افراد جدید گماشته خواهند شد. در رابطه با عطا محمد نور سرپرست بلخ گفته می‌شود که اگر خواستهایش پذیرفته نشود، پلان و سیاست جدیدی را با پیش خواهد گرفت که غالبا هدف آن تهدید حکومت خواهد بود. جامعه جهانی در نشست بروکسل تعهد 14 میلیارد دلار کمک را تا سال 2020 به افغانستان سپرد. در نشست بروکسل در رابطه با افغانستان تعهد 14 میلیارد دلار کمک تا سال 2020 به افغانستان سپرده شد. کشورهای کمک کننده و سازمانهای بین المللی میگویند که این کمک ها تا 4 سال آینده در بخشهای به مصرف خواهد رسید که افغانستان به آن نیاز دارد و در این بخش بر حسابدهی حکومت افغانستان تاکید کردند. رئیس جمهور غنی هنگام سخنرانی در این نشست بر عملی ساختن تعهداتش با جامعه جهانی تاکید می کند و می گوید که در 2 سال گذشته دستاوردهای خوبی داشته است. 2 سال قبل تعهد سپرده بودیم که سکتور خصوصی را دوباره تقویت می کنیم و عواید داخلی را افزایش می دهیم. اکنون ما به هدف خود رسیده ایم. در سال 2015 عواید ما 22% افزایش یافت. ما توانستیم که بندهای بزرگ برق را به بهره برداری بسپاریم. در بخش پروژه های دراز مدت کار صورت گرفته است، آنچه می تواند افغانستان را به یک کشور اقتصادی مبدل کند. رئیس جمهور غنی ایجاد شفافیت در اداره های دولتی، آوردن اصلاحات، مبارزه با تروریسم و فساد و از بین بردن فقر را از جمله اولویت های حکومت وحدت ملی می خواند. رئیس جمهور در بخش از بین بردن تروریسم و فساد بر ایجاد اجماعی بین المللی تاکید می کند و می گوید که تروریسم نه تنها برای افغانستان بلکه برای تمام جهان یک تهدید بزرگ است که باید در برابر آن مبارزه مشترک صورت گیرد. مشکلات هنوز هم وجود دارد. جرایم و فساد هنوز هم از جمله مشکلات بزرگ است که به اجماع جهانی نیاز دارد و در این بخش نقش کشورهای منطقه مهم است. تروریسم نه تنها امنیت افغانستان بلکه امنیت منطقه و جهان را نیز تهدید می کند. رئیس جمهور می گوید که صلح حکومت افغانستان با حزب اسلامی ثابت ساخت که افغانها برای تامین صلح اراده قوی دارند و در این بخش دیگر فریب سیاست های تخریب کارانه برخی کشورها را نمی خورند. ما با مشارکت اجتماعی متعهد هستیم تا به گفتگوهای صلح ادامه بدهیم. صلح با حزب اسلامی که میان افغانها در کابل صورت گرفت ثابت ساخت که افغانها می توانند به صلح برسند و روند صلح را تعقیب کنند که سازنده باشد نه یک سیاست تخریب کارانه. اتحادیه اروپا از کشورهای کمک کننده می خواهد تا برای یک افغانستان با ثبات و پیشرفته به تعهداتشان با این کشور عمل کنند و برای مبارزه با تهدیدهای مشترک متحد شوند. ما با تهدیدهای مشترک مواجه هستیم و باید با هم متحد شویم. نیاز است تا تعهدات و فیصله های ما در قبال افغانستان عملی گردد، اما برای رسیدن به این هدف باید حکومت افغانستان برای از بین بردن فقر، تحکیم ثبات و آوردن اصلاحات اقدام کند. اشتراک کنندگان نشست بروکسل در حال کمک های جدید را به افغانستان تعهد می کنند که با باور آگاهان سیاسی کمک های جامعه جهانی به افغانستان به دلیل موجودیت فساد گسترده به شکل درست به مصرف نرسیده است. پنجشنبه وزارت دفاع امریکا می گوید که در 2 سال 44 سرباز افغان در جریان آموزش های نظامی در امریکا فرار کردند.
از میان سربازان افغان تعداد انگشت‌شماری آنان این فرصت را می‌یابند تا برای تعلیمات مسلکی به کشورهای خارجی فرستاده شوند. اما گزارش تازه ی آژانس خبری رویترز نشان می‌دهد که ده‌ها تن از این سربازان پس از رسیدن به این کشورها فرار کرده و تلاش کردند تا به شکل غیرقانونی در این کشورها بوده باش و یا کار کنند. وزارت دفاع آمریکا می‌گوید که در دو سال گذشته 44 سرباز افغان از مراکز تعلیمی فرار کردند، اما بیشتری آنان دوباره از سوی پلیس بازداشت شده و به افغانستان برگردانده شدند. به گفته وزارت دفاع آمریکا تنها در ماه سپتامبر گذشته 8 سرباز افغان از مراکز تعلیمی فرار کردند. به تازگی پلیس سرحدی کانادا نیز یک سرباز افغان را در حال بازداشت کرده است که میخواست با وارد شدن به این کشور تقاضای پناهندگی سیاسی کند. وزارت دفاع در جستجوی راههایی است که با استفاده از آن بتواند برنامه‌های آموزش سربازان افغان را در ایالات متحده آمریکا تقویت کند و در آینده این برنامه بر اساس شرایط باشد که سربازان بر رضایت خود در آن سهم بگیرند. این کار سطح فرار از مراکز تعلیمی را نیز پایین خواهد آورد. بر اساس اطلاعات از سال 2007 به این سو 2200 سرباز افغان در مراکز مختلف تعلیمی آمریکا آموزش دیدند و دوباره به افغانستان فرستاده شدند. اما در این اواخر فرار سربازان از مراکز تعلیمی نگرانی ها را افزایش داده است. آگاهان مسائل نظامی میگویند که فرستادن سربازان برای آموزش به کشورهای خارجی بر اساس روابط شخصی و حزبی سبب شده است تا آنان به عوض آموزش های مسلکی فرار را ترجیح بدهند. دی زور واک و دی طبق سالاران و دی تنظیمون و تاثیرات لبلی خوادی دی خپل و خپلوان و دوستان و تاثیرات لبلی خوادی فقط دی همدیل خاطر حتی دا خپل دی حکومت چارواک دا زمینه مساعده سی خپل خپلوان را اوالی نظامی قطعاتو تا بیا پا نظامی قطعاتو که دی خارج تا ولیگی بیا دوی حالت لار سی حالت پاتی سی ټول دلته مسائل دی، شناخت دی، روابط دی، مسلط گرایی دی او دغه شی دی. راشه چې جنرالان در وښیمه چې ګوتې لګوي، نوم نشي نشته کولی او ده ته رتبه د جنرالي ورکول کېږي. نو په دغه اساس باندې تر څو چې هغه مسایل په اصولو باندې نه وي، د قانون په چوکاټ باندې نه وي، یعنې واقعا عدالت صورت ونیسي چې سړی په خپل لیاقت لاړ شي، په خپل شایستګۍ باندې لاړ شي او رښتیا د وطن دوستۍ په خاطر باندې هغه چې مړ مکې نه پاتې کېږي. مقام های وزارت دفاع آمریکا در رابطه به فرار سربازان میگویند که تا هنوز روشن نیست که این سربازان در جرایم جنایی نیز دست دارند و یا اینکه به ایالات متحده تهدید را متوجه کرده باشند. این در حالی است که به گفته آگاهان نظامی غیر مسلکی بودن سربازان افغان در جنگ بزرگترین عامل افزایش تلفات آنان است.